پاڪستان تحريڪ انصاف جي مرڪزي نائب صدر ۽ سنڌ اسيمبلي ۾ پارلياماني ليڊر حليم عادل شيخ چيو آهي ته هزارين برسات سٽيل خاندان روڊن تي بي يارو مددگار ويٺل آهن، سنڌ حڪومت ڪنهن جي به مدد ناهي ڪئي. بلاول کان جيڪو به سوال ڪيو ٿو وڃي ته ان جو صرف هڪڙو ئي جواب ڏئي ٿو ته وفاق اسان کي ڏي ته اسان ورهايون. يهان تو ڪي ايم سي بي آپ، ڊي ايم سي بي آپ، ڊي ايڇ اي بي آپ، ڪينٽونمينٽ بي آپ، ريلوي بي آپ، ڪي پي ٽي بي آپ، فيڊرل گورنمينٽ بي آپ، صوبائي گورنمينٽ بي آپ، سب ڪڇ آپ هو. اس ڪي باوجود يي ڪيون آڌا سنڌ ڊوب گيا؟ سنڌ ڪو بارشون ني نهين ڊبويا، بارشين آتي هين تو پاني آتا هي، ليڪن سنڌ ڪو ان ڪي نا اهل ڪرپٽ اريگيشن ڊپارٽمينٽ ڪي چوريون ني ڊبويا. راجا هائوس ميرپورخاص ۾ اهم پريس ڪانفرنس کي خطاب ڪندي هري بهادر جو چوڻ هو ته ٻوڏ متاثرن جي بحالي تائين وفاق پاران ڪم جاري رکندي بنا ڪنهن فرق جي اسين عوام جي مدد ڪريون پيا. ٻئي پاسي پي ٽي آء اڳواڻ حليم عادل شيخ ۽ دعا ڀٽو ميرپورخاص جي مختلف روڊن تي بي يارو مددگار ويٺل خاندانن ۾ ٽينٽ، ڪپڙا توڙي پاڻي ۽ ٻيو سامان پڻ ورهايو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.